مرحبا بكم في قناة الحدث بالجزائري. لا تنسوا الاشتراك في القناة لتكونوا الأقرب للحدث. المؤثرة الجزائرية ملك جريو تصنع الحدث بعدما نشرته عن العنف وعن زوجها، فبين مؤيد ومعارض للعنف وجهت سيليا الإمام طليقة محمد بن شنات انتقادا لاذعا لملاك، وهذا كان رد المؤثرة الجزائرية ملاك جريو. ندمت على حاجة واحدة، المخنانه كي كلاشاوك كامل على جال نيفك. على كل حال كاع نيفنا ماشي شابين، كلاشاوك كامل وقالوا ماشي شابه. انا كتبت وقلت والله تعجبني هذه الطفلة شابه، بصح انت ظهرتي لا بيها حياتك راهي هكا، انت ماشي مليحة، ما عندكش النية انت يا المخنانه، وقيلا كثرتي وبانت لك عليا. بصح كي نتلاقاو يجي يكتب ربي ونتلاقاو وتلاقاي بيا وكاع نهضروا غاية، نهضروا غاية الغاية.